السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم من جديد في هذا الفيديو الذي سنقوم فيه بتصحيح التمرين الثالث من تمارين الامتحان الجهوي للسنة الثالثة إعدادي لمادة الرياضيات. روابط تصحيح باقي التمارين تجدونها في خانة الوصف، أنصحكم بمشاهدتها للاستفادة أكثر. قبل البدء أطلب منكم الاشتراك في القناة والضغط على زر الإعجاب ومشاركة فيديوهات القناة مع زملائكم لتعم الفائدة، وشكرا لكم. والآن لنبدأ. إذن التمرين الثالث exercice 3 soit ABCD un carré, le point E est le symétrique du point D par rapport à B et le point F est l'image de C par la translation qui transforme D en B. Alors, première question, construire une figure convenable، يعني أنشئ شكلا مناسبا. إذا هنا عندنا ABCD مربع un carré، إذا هي ABCD مربع. Le point E est le symétrique du point D par rapport à B. إذا عندنا النقطة E هي مماثلة النقطة D بالنسبة للنقطة B، يعني هنا عندنا تماثل مركزي، يعني أن هنا E هي صورة D بالتماثل المركزي الذي مركزه B. Voilà. On dit E est le symétrique de D par rapport à B. إذا هنا B غادي تكون هي منتصف القطعة DE. إذا بحال كنرسمو واحد القطعة DE بحيث B غيكون هي المنتصف ديالها. D'accord. Alors le point F est l'image de C par la translation qui transforme D en B. يعني F هي صورة C بالإزاحة التي تحول لنا D إلى B، يعني الإزاحة ذات المتجهات DB. إذا باش نرسمو الصورة ديال C اللي هي F غادي نرسمو المستقيم الموازي للمستقيم DB والمار من C، وغادي ناخدو نفس المسافة DB هي نفس المسافة CF. إذا هكذا نكون قد وجدنا النقطة F. إذا الشكل هو هذا جاهز هنا. السؤال B: déterminer la nature du quadrilatère BFCD. إذا هنا حدد طبيعة الرباعي BFCD. إذا هذا الرباعي هذا. إذا لاحظوا هنايا عندنا قلنا بأن F هي صورة C بالإزاحة ذات المتجهة DB، يعني الإزاحة التي تحول لنا D إلى B. إذا يكفي هذا المعطى هذا باش نقولوا بأن BFCD هو متوازي الأضلاع. إذا كان عندنا DB المتجهة DB كتساوي المتجهة CF، كنقولوا بأن هذا الرباعي DBFC أو BFCD هو نفسه، يعني كنمروا عبر هذه الرؤوس الأربعة. هذا الرباعي هذا كيكون متوازي الأضلاع. Alors question B. Alors on a F et l'image de C par la translation qui transforme D en B. Ça veut dire la translation de vecteur DB. Donc F est l'image de C par la translation qui transforme D en B. Ça veut dire que le vecteur DB égale le vecteur CF. Donc DB égale le vecteur CF. Voilà. Alors إذا كان عندنا DB égale CF يعني أن الرباعي DBFC هو متوازي الأضلاع. DBFC هو نفسه BFCD. Donc BFCD est un parallélogramme.
parallélogramme. La question suivante, سؤال 2, montrez que B est le milieu du segment AF. إذا هنا غادي نبينوا بأن النقطة B هي منتصف القطعة AF. Voilà. Donc, pour montrer que B est le milieu du segment AF, إذا غادي غنستعملوا جوج ديال المعطيات هنا. إذا عندنا هاد الرباعي ABCD هو مربع، دونك غيكون عندنا المتجهة AB تساوي المتجهة DC. Alors, on a ABCD et un carré. Donc, le vecteur AB égale le vecteur DC. علاش؟ لأن المربع هو واحد من متوازيات الأضلاع، يعني المربع راه هو متوازي الأضلاع، وبالتالي المتجهة AB تساوي المتجهة DC. داكور. كوا انكور. alors عندنا كذلك قلنا بأن كذلك الرباعي BFCD هو متوازي الأضلاع. إذا حسب هذا السؤال هذا BFCD متوازي الأضلاع، يعني المتجهة BF تساوي المتجهة DC. Voilà. D'autre part, on a BFCD et un parallélogramme. Donc, le vecteur BF égale le vecteur DC. Voilà. Donc هنا عندنا جوج ديال المتساويات، نسمي هذه المتساوية 1 وهذه المتساوية 2. فوالا. دونك عندنا AB كيساوي DC وعندنا BF حتى هو كيساوي DC. يعني إذا كان عندنا جوج متجهات كيساويو نفس المتجهة بمعنى أنهما متساويان، دونك المتجهة AB تساوي المتجهة BF. Alors 2, 1 et 2, on déduit que vecteur BF égale le vecteur AB. Ou bien AB égale BF. AB égale BF. إذا كان عندنا المتجهة AB تساوي المتجهة BF، يعني أن هاد المتجهتين عندهم نفس الاتجاه، نفس المنحى ونفس المنظم، يعني قد وبالتالي وعندنا B، هاد النقطة B هي نقطة مشتركة بيناتهم، يعني أن هاد B راها منتصف القطعة AF. Alors B est le milieu du segment AF. Alors maintenant, la question 3. Déterminer la nature du quadrilatère BCFE. نحدد طبيعة الرباعي BCFE. Voilà. Donc ici, on a E est l'image de départ, la symétrie de centre B. يعني E هي صورة D par rapport à B. Donc B est le milieu du segment DE. Voilà. إذا كانت عندنا B هي le milieu du segment DE, alors le vecteur DB égale le vecteur BE. Voilà. Et on a d'autre part, on a F est l'image de C par la translation qui transforme D en B. Ça veut dire le vecteur DB égale le vecteur CF. Voilà. Donc, on a le vecteur DB égale le vecteur BE. Et on a DB égale CF. Voilà. Donc, CF, BE, ils sont égaux. Pourquoi? Parce qu'ils sont égaux à un troisième vecteur qui est DB. إذا كان عندنا جوج متجهات كيساويونا نفس المتجهة فهما متساويين. عندنا بي او قلنا كتساوي لنا دي بي، وعندنا بي او كتساوي لنا سي اف. علاش؟ لأن اف هي ليماج دو سي باغ لا ترانسلاسيون كي ترانسفورم
دي اون بي، يعني سي اف ايكال دي دي بي. الا كانت سي اف كتساوي دي بي و بي او كتساوي دي بي، يعني سي اف ايكال بي او. وإلا كان عندنا هاد جوج متجهات متساويين، دونك هاد الرباعي هذا غيكون متوازي الأضلاع، c'est un parallélogramme. Voilà, donc on va écrire. Alors 3, on a E et l'image de D par rapport à B. Donc غيكون عندنا المتجهات DB égale متجهة BE. Voilà. D'autre part, من جهة أخرى, on a F et l'image de C par la translation qui transforme D en B. ويمكن نقول كذلك بأن BFCD باراليلوغرام. علاش؟ لأنك بيناه في السؤال السابق BFCD بيناه بأنه باراليلوغرام، وإلا كان باراليلوغرام غيكون عندنا المتجهة DB تساوي المتجهة CF. D'autre part, BFCD est un parallélogramme. Alors DB, le vecteur DB égale le vecteur CF. Le vecteur CF. Voilà. Donc إذا كان عندنا le vecteur DB égale CF، إذا هنا غادي نسمي هذه مثلا المعادلة 3 وهذه غنسميها معادلة 4. دونك هنا عندنا دي بي كتساوي بي او والدي بي كتساوي سي اف، يعني بي او و سي اف بجوج بهم كيساويو لنا نفس المتجهة اللي هي دي بي، إذا هما متساويين. الوغ بي او égale CF, le vecteur BE égale CF, alors BEFC est un parallélogramme. و BEFC راه هو نفسه BCFE. إلا درنا به من الاتجاه المعاكس غادي نلقاو نفس الرباعي. إذا BEFC راه هو نفسه BCFE. Voilà, c'est un parallélogramme. Alors BFC la BEFC est un parallélogramme. Voilà. Maintenant, le quatrième question. سؤال الرابع. Déterminer la mesure de l'angle EBF. إذا هنا غادي نشوفوا قياس الزاوية EBF. فين هي EBF؟ EBF. إذا الزاوية هي هذه. إذا غنشوفوا القياس ديال هذه الزاوية هذه. إذا لاحظتوا من خلال هذا الشكل هذا كيبان لنا بأن هذا المستقيم هذا اللي هو AF والمستقيم ED كيتقاطعوا في هذه النقطة هذه، في النقطة B. يعني هذه الزاوية هذه وهذه متساويين. علاش؟ لأنهما زاويتان متبادلتان بالرأس. Alors ils sont opposés par le sommet. Alors ces deux angles sont opposés par le sommet, donc ils sont égaux. Voilà. إذا ومن جهة أخرى كنعرفوا بأن خصنا نشوفوا هاد الزاوية هذه شحال القياس ديالها. إلا عرفنا القياس ديال هاد الزاوية هذه راه نعرفوا هذه، لأن هذه كتساوي هذه. فوالا. دونك هنا هاد الزاوية هذه راه هي قد هذه، يعني هاد الزاوية هذه هي نصف هاد الزاوية هذه. علاش؟ لأن هاد الرباعي هو مربع. إذا هاد الزاوية هذه غتكون هي القياس ديالها 90 درجة، وهاد دي بي راه قطر ديال المربع، يعني كيقسم لنا الزاوية ABC إلى قسمين متقايسين، وبالتالي هاد الزاوية هذه إذا كان هذه كاملة فيها 90 درجة، يعني هذه غيكون فيها 45 اللي غتكون كتساوي النصف ديال هاد الزاوية ABC. إذا كانت هذه 45 دونك هذه غتكون كذلك 45 درجة. فوالا. دونك لا ريبونس ici
Alors, quatrième exercice. Alors, on a B et le milieu des deux segments AF et DE. Voilà. Il y a منتصف DE ou CF. Donc, il est l'intersection des deux droites. AF et DE. Alors, on a B et le milieu des deux segments إذن منتصف القطعتين DE هو AB DE et AB. Donc, c'est l'intersection. Alors, ce point-là, le point B est l'intersection, يعني تقاطع, l'intersection des deux droites, يعني التقاطع ديال المستقيمين DE et AB. Alors, l'angle ABD égale l'angle EBF. Car ils sont opposés par le sommet. Voilà. Alors, d'autre part, إذا هنا بينا بأنهم مادام أنهم متقابلين بالرأس إذا فهما متساويين. قلنا غير نبينوا شحال القياس ديالهم بالضبط. دونك قلنا بأن هذه الزاوية هذه هي نصف الزاوية ABC. لماذا؟ لأن هذا دي بي القطر كيقسم لنا الزاوية إلى قسمين، وهذه الزاوية قياس ديالها 90، دونك هذه غيكون 45، وبالتالي حتى هذه كتساوي 45 درجة. داكوغ. دونك alors or ABC l'angle ABC ناخذوا هذه الزاوية هذه كاملة ABC القياس ديالها 90 درجة إيكال 90 درجة car ABCD est un carré et BD, on a BD est la bisectrice de ABC. BD est la bisectrice de ABC, de l'angle ABC, car BD, alors le segment BD est un diamètre du carré ABCD. Voilà, donc on a DB et le diamètre de ABCD, donc il divise l'angle ABC en deux. Voilà, on vient donc ABD, l'angle ABD égale combien? Égale ABC sur 2. Égale ABC, l'angle ABC sur 2 égale 90 sur 2 égale 45. Voilà, 45 degrés. Alors, on a montré que ABD égale 45. Voilà. On a déjà dit que ABD égale EBF. Et on a montré que ABD égale 45. Alors, EBF aussi égale 45 degrés. Voilà. Donc, هذه غنسميوها مثلا معادلة 5 وهذه غنسميوها مثلا معادلة 6. Alors 2, 5 et 6, on a EB, l'angle EBF égale 45 degrés.